خبر شامل کرتے ہیں پنجگور سے۔ گھر کے رہائشی حاجی یحییٰ نے اپنی فیملی کے معتبرین حاجی قائم خان، حاجی قادر داد، حاجی محمد اکبر، محمد انور اور دیگر کے ہمراہ ایک پرہجوم پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے حمد نصیر کے قتل سے اظہار لاتعلقی کیا اور کہا کہ جس روز حمد نصیر قتل ہوا تھا، میں اور میرے بھائی حاجی ادریس، حاجی مصدق پنجگور میں موجود ہی نہیں تھے۔ لاوز نے بلا تحقیق ہمیں اس قتل میں نامزد کیا ہے۔ انہوں نے کہا کہ میں اور حاجی ادریس دونوں واقعے کے روز کراچی میں تھے اور میرا تیسرا بھائی حاجی مصدق ایران میں تھا۔ انہوں نے کہا کہ جس ہسپتال میں میں نے اپنا علاج اور ٹیسٹ کروائے تھے، اس کی سی سی ٹی وی فوٹیجز بھی موجود ہیں اور میرا بھائی، جو ہمارے بزرگ کے بیٹے الہی بخش، جس کا اور روڈ ایکسیڈنٹ ہوا تھا، اس کو کراچی لے کر گیا تھا، جسے ہسپتال میں اس نے مریض کو داخل کیا تھا۔ اس ہسپتال کی سی سی ٹی وی ریکارڈ بھی موجود ہیں۔ انہوں نے کہا کہ ڈپٹی کمشنر پنجگور واقعے سے متعلق مزید حقائق جاننے کے لیے جن شواہد کا ہم ذکر کر رہے ہیں، ان کو تفتیش کا حصہ بنائیں تاکہ کیس کی میرٹ پر تفتیش ہو سکے اور اصل کردار سامنے آ سکے۔ حاجی یحییٰ نے کہا کہ ہم اپنی بے گناہی کو ثابت کرنے کے لیے 50 گواہان بھی پیش کریں گے۔ ہم اس واقعے کے روز پنجگور میں موجود نہیں تھے۔ انہوں نے کہا کہ ہم عدالت میں حاضر ہونے کے لیے تیار ہیں، بشرط یہ کہ ڈپٹی کمشنر ہمیں تحفظ کی ضمانت دیں۔ حاجی یحییٰ نے کہا کہ ہم پرامن لوگ ہیں، ایسا کوئی کام نہیں کیا جس سے کسی دوسرے کو تکلیف پہنچے۔ انہوں نے کہا کہ ہمیں انصاف دلایا جائے اور جو ناحق الزام ہم پر لگایا گیا ہے، اس کی ہم تردید اور اظہار لاتعلقی کرتے ہیں۔ اس سلسلے میں وہ مزید گفتگو کر رہے ہیں، آئیے ان کی زبانی سنتے ہیں۔ کہ مارا الزامی جتگش کہ شما واجہ سعودی براس جنگ بوتگ کہ شما منی براسا را جتا و الزامی جتگش۔ اے ٹیمبا ما کراچی ءَ موجود بوتگاں۔ 17 تاریخ ءَ مارا ڈاکٹرانی باقاعدہ پرچی گون آں کہ ما اود موجود بوتگاں، مارا ڈاکٹرانی پرچی گون آں۔ او مئے بچکے شریک براسی کپتا لگتا گوں سائیکل ءَ بے ہوش بوتا، آرتا سیول اسپتال ءَ، سیول اسپتال ءَ گڑا حاجی ادریس زرتا آرتا ہمودا ہنگا داخل ایں ٹراما سینٹر ءَ۔ دست بندی ایں مئے چہ ڈپٹی کمشنر ءَ او ہمے ادارہ آں کہ ہمے تحقیقات کنوکاں کہ تحقیقات بکناں باریں کہ اے چی موضوع ءَ شما اے ایف I R منی کاٹ کرتا، ایف I R کاٹ کرتا کہ مارا ایف I R کرتا کہ سعود گوشتا، سعود بہتام اگاں مر جتا تو کم از کم سرکاری ترا اے اندازہ تی حق بنی کہ یک مردمی را تو بہتامی جنے کہ آ دومی تحقیقات بکن، تفتیشی افسر چیے جوڑے، تفتیشی افسر چیے جوڑے؟ اے فون کہ مارا گونے، اے فون ٹوٹلی ہر چی معلوم بی کہ اے کجا بوتا، اے ٹیم ٹیبل ءَ۔ اے گپاں کہ من جنگا ہوں، ٹیمی تشکیل کناں، دنیا ہمود پچاراں، سرکار ءَ چہ دست بندی، ٹیمی تشکیل کناں، پچاراں، اے ٹیم و ٹیبل ءَ بارے ما کجا بوتگوں۔ ما اسپتال ءَ بوتگاں، ما اسپتال تو منی براس اسپتال ءَ بوتا، منی آ مریض کہ لگتا نام الہی بخش کے، خدا بخش کی براس ہیں، عزیز محمد زاگ ہیں، منی شریک ہیں، ہنگا ٹراما سینٹر ءَ داخل ہیں، بے ہوش ہیں۔ تا تنے وھدی بے ہوش ایں۔ اے الزامی کہ پدا سعود جتگ ات، او شی جواب مارا جلدی دئیگی ات، لیکن ما کراچی بوتگوں، پرندوشی ما تر استگوں نہ ملک تا، او ما ادا نہ بوتگوں، جواب ہاتر اہتگوں۔ و دومی، ہمے درسیں قوم موجود ایں کہ مارا سعود دگہ لہتیں گپ جتا، چہ نکر، گورکادان، کوسبز، درسیں مردم دنیا مارا زانن، پنجگور ٹوٹل مارا زانن۔ الحمدللہ، ما یک کاروباری مردم یاں۔ آ چے الزام جنت، آ جاں، ہرچی گوشی، پیغمبرانا الزام جتگاں، بہتام جتگاں، ہرچی الزام جت کن، باقی مارا ہمے بار بار دست بندی کنن کہ ہمے ادارہ آنا کہ تحقیقات بکنن، او ادا چدا کہ مریض ءَ برتا، امبولانس ءَ برتا، نام لیاقت تے۔ امبولانس والا نام لیاقت تے برتا، وارا جست بکن بگو چدا کہ تو برتا، اودا تی دیما کے اہتا، چدا تر کے برتا؟ و تو حاجی ادریس، خدا بخش، یک ملائے، آ گون انگو، گوں پہ چماں آ سعود وتی گواہ داری، ما تقریباً 50 مردم کایاں گواہ پما دیر نہیں کہ ما کجا بوتگاں۔ قسم وراں کہ من کجا بوتگاں۔ صحیح ہے؟ قاتل وتی در بگیجی۔ تو کجا ہیں؟ سعود یعنی دانا ہیں، سعود پیر آری جتگ، سعود گوشتا منی جندے قوم درو منی ذمہ دار ہیں۔ منی ذمہ دار ہیں، مثال وتی قوم را ذمہ داری کرتا۔ مارا نہ چہ ساسولی قوما دشمنی ہست، نہ دگہ قومی، ما کل بلوچ یک ماس سپر زندہ۔ کل بلوچ، ما چہ کل بلوچ دست بندی کناں کہ اے انو الزامی جتگش و مارا حق حقوق برسی، اے بہتامی مارا جتگش و ایشی باید مارا چی پکناں بدیاں مارا۔ اے مصدق انچیں مردمی کہ دنیا ء زان۔ چدا انٹری، چیدگی ء شما شتگ اے صحافی برادری، اے چیدگی ء انٹری پینٹ ء تو دانا۔ آ ایشی انٹری کرتا شتا، شما باریں بچاری انٹری واپس اہتنا، آ ایران آئیں۔ آئی الزام کہ جتا، آئی ایران آئیں تحقیقات بکن۔ و ہمیں انٹری ء بچاراں لیبیز ء بچاری تی انٹری کرتا درو ملکی مردمان درست کناں، باریں اے مردم شتا شی ریکارڈ ہستا، ہما تاریخ شتا بچار تے باریں واپسی اہتا نہ اہتا۔ سرکار ما مطالبہ کناں کہ یک ٹیم تشکیل بداں، گئے ہمیں تحقیقات بکاں اور یہ چیزاں کہ بریں یہ چیز حقیقتاں چی انت سچا سرکار۔ و دومی اگر ما باندا کائیں عدالت تا، من باندا کائیں، منی ذمہ دار ببا، ادارہ منی تے ذمہ دار ببا، ڈی سی، من باندا کائیں اترا چی کنی، تحویل دیں۔ عدالت ء لڑی، منی ذمہ دار بلے ببان۔ اے دھمکی دئیگ ء و منی قومارا، منی مردمانا یک این کسیں سختی بو، میں ذمہ دار سعودی۔